مۇھاكىمە سىز بىلەن. قانداق ۋەزىيەت، ۋەتەنداش؟ بۈگۈن چىسلاغ 2022-يىل 10-ئاينىڭ 16-كۈنى. باشتا دېدۇق، قۇرۇلتاي ئېچىلىۋاتىدۇ. بىز ئۆزىمىزنىڭ ھۆكۈم ۋە خۇلاسىسى بىلەن شۇنداق دەيمىزكى، ئەگەر بىر پارتىيە ئۇ مۇستەبىتلا بولىدىغان بولسا، ئۇ پارتىيەنىڭ بېشىدىكى كاتتىباشىمۇ مۇستەبىت بولىدۇ. كاتتىباش ياكى سېكرېتار دېگەنلەر مۇستەبىت بولسا، ئۇ پارتىيە باشتىن ئاخىر مۇستەبىت بولىدۇ. بۇ پارتىيەنىڭ ئىچكى قىسمىدا دېموكراتىيە بولمايدۇ، مۇمكىن ئەمەس. چۈنكى كومپارتىيەنىڭ سىياسىتىمۇ شۇنداقكى، دېموكراتىك مەركەزلەشتۈرۈش. ئۇ دېگىنى سەن ئىككى ئېغىز، ئۈچ ئېغىز گەپ قىلىشىڭ مۇمكىن، لېكىن مەن مەركەزلەشتۈرىمەن. گەپ مېنىڭ، مېنىڭ گېپىمدۇر. يەنى مۇستەبىت ئۆزى سۆزلەيدۇ. بۈگۈنكى جۇڭگو شۇ. ھازىر يەتتە ياكى سەككىز ياكى توققۇز دائىمىي ھەيئەت بەلگىلىنىپ بولدى دەيدۇ. بۇلارنىڭ ھەممىسى شى جىنپىڭنىڭ ئۆزىنىڭ ئادەملىرى. بۇنىڭغا قارشى پىكىر قىلىدىغان ئىككىنچى بىر خىتاي، ئىككىنچى بىر رەھبەر جۇڭگودا بولمايدۇ. تارىختىن بېرى بولۇپ باققان ئەمەس. بولغاندىمۇ كوللېكتىپ ھېلىقى باڭ، خىتايچە باڭ بارغۇ، گۇرۇھۋازلار. گۇرۇھۋازلار بىرلىشىپ يەنە بىر گۇرۇھنى ئاغدۇرۇپ، گۇرۇھۋازلار بىرلىشىپ يەنە بىر گۇرۇھنى ئاغدۇرۇپ، مۇشۇنداق سىياسىي ئۆزگىرىش، ئوردا ئۆزگىرىشى جۇڭگودا بولۇپ كەلدىكى، كومپارتىيە يەنە پارتىيە بولۇپلا قېلىۋەردى. مۇستەبىتىزم يەنە مۇستەبىتىزم بولۇپلا قېلىۋەردى. بۇ مىللەتنىڭ خاراكتېرى بىلەن چەمبەرچاس باغلانغان ئالاھىدە بىر خىل دىكتاتور شەكلىدۇر. چۈنكى پارتىيە مىللەتنىڭ پارتىيەسىدۇر. چۈنكى پارتىيە مىللەتنىڭ ھۆكۈمرانلىق شەكلىدۇر. ھۆكۈمرانلىق قىلىشتىكى سىياسىي شەكلىدۇر. شۇڭا مەن بۇ يەردە جۇڭگو ۋە خەنزۇ دېگەن بىلەن جۇڭگو كومپارتىيەسى دېگەننى ئايرىپ تاشلىمايمەن. مۇشۇنداق مۇئامىلە قىلىدىغان ئادەم. ھازىرقى مۇستەبىتىزم جۇڭگودا. تۈنۈگۈن سىلەر لېكسىيەگە سۆزلىدۇق. ھازىر تەخمىنەن، مەسىلەن، مەن تاتياخۇنىڭ بىر سۆزىنى ھازىرغىچە يادلاپ كەلدىم. چىسلانى ئۇنتۇپ قالدىم، كەچۈرۈڭلار. بىڭتۈەننىڭ ئاق تاشلىق كىتابىغا باھا بەرگەندە، دۆلەت مەجلىسىنىڭ ئەزاسى تاتياخۇ، ھازىر پېنسىيەگە چىقىپ كەتتىم، بىلمىدىم. تاتياخۇ دېدىكى، ھازىر نەزەربەند قىلىنغان ئۇيغۇرلار مۇشۇ بىڭتۈەننىڭ ئاق تاشلىق كىتابىنى تەھلىل قىلىشىمىزغا ئاساسلانغان 8 مىليون دېدى. چىن چۈەنگو، قېنى بۇ 8 مىليون ئادەم؟ 5 يىل ھۆكۈمرانلىق قىلدى. دەيلېر ئەپەندى نېمە دېدى؟ تۈركۈم، تۈركۈم ئۇيغۇرلار، ئۇيغۇرلار توپىدىن ئاستا-ئاستا، ئاستا-ئاستا غايىب بولدى دېدى. تەتقىقاتچى دەيلېر ئەپەندى. بۈگۈن شۇ چىن چۈەنگونى ئەكېلىپ، يەنە يەتتە دائىمىي ھەيئەتنىڭ قاتارىغا ئېلىپ چىقتى دېگەن گەپ، مېنىڭ ئۇيغۇرىستاندا ئېلىپ بارغان قىرغىنچىلىق سىياسىتىم توغرا دېگەنلىكتۇر. مەن تۈنۈگۈن دېدىم، چىن چۈەنگونى ئامېرىكا قوشما شتاتلىرى ئېمبارگو قىلغان ئادەم دېدىم. دېمەك، بۈگۈن شى جىنپىڭ مېنىڭ ئۇيغۇرىستاندا ئېلىپ بارغان سىياسىتىم توغرا دېگەنلىكتۇر. شۇ نەرسە ئېسىڭلاردا بولسۇن، ۋەتەنداشلار. دۇنيادا ئىختىيارىي نەرسە يوق دېيەرلىك. ئەڭ كېمىدە بىر ئىشنى قىلىش ئۈچۈن بىر ئادەم ھېچقانداق دىكتاتورغا مۇداخىلە ۋە ياكى دىكتاتور ئاستىدا بوي ئېگىپ، بوي سوزۇپ شۇ ئىشنى ئىشلىدى دېمىسىڭىزمۇ، ئۇ ھېچ بولمىغاندا ئۆزىنى ئۆزى مەجبۇرلايدۇ. بىر ئىشنى قىلىش ئۈچۈن ئۆزىنى ئۆزى مەجبۇرلىمىسىمۇ، ئۇ ئىش ئىش بولۇپ ۋۇجۇدقا چىقمايدۇ، ۋەتەنداش. بۈگۈنكى دۇنيادا بىر ئىشنى قىلىش بۈگۈنكى ئۇيغۇرلار ئۈچۈن ئىختىيارىي، ئۆزۈڭنىڭ ئىختىيارى. چۈنكى ئۇيغۇرلارنىڭ قولىدا مەجبۇرلاش كۈچى يوق. ئۇيغۇرلاردا مەجبۇرلايدىغان كۈچ يوق. دۆلەت كۈچى يوق. دۆلەت ئاپپاراتى يوق. كوللېكتىپ كۈچ يوق. ۋەتەنداش، گېپىمىز چەتنەپ كەتتى. خوش. يۇقىرىدا ئىككى ئادەم نېمە دېدى ھازىرغىچە؟ جۇڭگو كومپارتىيەسىگە رەئىس شى جىنپىڭ بۇ قېتىم سېكرېتار بولالمايدۇ دەۋاتىدۇ جاڭ سۇنجى. سېكرېتار بولالمايدۇ، ھوقۇقنى تىنچ يولدا ئۆتكۈزۈپ بېرىۋاتىدۇ دەيدۇ سۇ شاۋخۇ. ئەنىڭدىكى كومپارتىيەدە ئىز-دېرەكسىز ئىزىدىن چۈشۈپ قالىدىغانلار كىم كىم؟ دەيدۇ ھازىر لى جيەنشۇ، يەنى چىن پوكو. ئوبزور چىن پوكو شۇنداق دەيدۇ. ئاناندىن كېيىن گو ۋىنگوي نېمە دەيدۇ؟ يەنىلا ۋاڭ چىشەن. ۋاڭ چىشەنلەر جازالىنىشى كېرەك دەۋاتىدۇ. مۇشۇ گەپلەر مۇشۇنداق كېلىۋاتىدۇ، بۇ ئالدىمىزدىكى ئىشلار. لېكىن سىلەر كۆرسىتىپ بەرگىنىمىزدەك، مۇشۇ قېتىم ئۇيغۇر مەسىلىسى، كىشىلىك ھوقۇق مەسىلىسى سۇغا چىلاشتىمۇ ياكى يېرىم يول توختاپ قالدىمۇ دېگەن ئۈمىدسىز ئادەملەرگە قارىتا مەن بۈگۈن سىلەر قايتا كۆرۈڭلار. ئىنگلىزچىنى كۆرۈڭلار، خىتايچىنى كۆرۈڭلار. سېناتور ماركو روبىيو نېمە دېدى؟ دۆلەت مەجلىسى. سېناتور بوب مېنېندېز نېمە دېدى؟ دۆلەت مەجلىسى. سېناتور جىم رىچ نېمە دېدى؟ دۆلەت مەجلىسى. يەنىلا قىرغىنچىلىق قىلدى، قىلىدۇ رەئىس شى جىنپىڭ بولۇپ سايلانسا، يا سېكرېتار بولۇپ سايلانسا. خۇلاسە، مېنىڭ بۇ يەردە تەكىتلەيدىغىنىم، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق، جېنوسايد ياكى سويقىرىم دېگەننى تاشلاپ ئەتمىدى. ئامېرىكىنىڭ بۇ سىياسىتى ئىزچىل. ئۇنىڭ ئۈستىگە بايا دېمەكچى ئىدىم ھازىردەك، پىرېزىدېنت جو بايدېن بۇ قېتىمقى دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيىسىدە ئۇيغۇر مەسىلىسىنى، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىنى ئېغىزغا ئېلىپ، بىز جۇڭگونى بۇ مەسىلىدە جازالاش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسىتىمىز، دېدى. ۋەتەندىشىم. ئۇنىڭ ئۈستىگە بۇ يىل 9-ئاينىڭ 22-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئۇيغۇر مەسىلە ئۈستىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا ئايرىم توختالغان ئىدى. ئېسىڭىزدە بار، ۋەتەندىشىم. بۇ يىل 9-ئاينىڭ 23-كۈنى ۋاشىنگتون پوست گېزىتىنىڭ ئۇيغۇرىستانغا تەكشۈرۈشكە بارغان مۇخبىرلار كوللېكتىپى تەكشۈرۈش خۇلاسىسىنى ئېلان قىلدى. رادىيودا كۆردىڭىز، ۋەتەندىشىم. نېمە دېدى؟ جازا لاگېرلىرى غايىب بوپتۇ، دېدى. دېمەك، بۇلارنى كېسىم قىلىپ، ھۆكۈم قىلىپ، تۈرمىلەرگە ئېلىپ كەتتىمۇ ياكى ئۆلتۈرۈپ تۈگەتتىمۇ، بۇ توغرىدا خەۋەر يوق. لېكىن خىتاينىڭ تەبىئىتىنى ئانالىز، تەھلىل قىلسىڭىز، نېمە قىلغانلىقىنى ئۆزىڭىز بىلىسىز. ھازىر قەشقەردە كۆرگەن ئىككى جازا لاگېرى دوختۇرخانىغا ئايلاندۇرۇپتۇ. ۋىرۇستىن يۇقۇملانغۇچىلارغا باڭفاڭ، بالاپاڭ، ساڭفاڭ قىلىپ، تۈزەپ بېرىپتۇ دېگەن خۇلاسە چىقىرىلدى. بۇنىڭدىن قەتئىينەزەر، ۋاشىنگتون پوچتىسى مۇخبىرلىرىنىڭ چىقارغان خۇلاسىسى، ھازىرقى مۇھىت، ھازىرقى شەرت-شارائىت، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى، ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى، ۋەزىيىتى، مۇھىت كەڭلىكى ۋە مۇھىت تارلىقىدىن ئېيتقاندا، خىتاي ھۆكۈمىتى ھازىر ئۇيغۇرلارنى يەنە باستۇرۇشقا شەرت-شارائىت ھازىرلاپ بوپتۇ، دېدى. رادىيودىن كۆرۈڭ. ئۇنىڭدىن كېيىن 9-ئاينىڭ 23-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يىغىنىغا قاتنىشىش ئۈچۈن كەلگەن دۇنيادا سانائەتلەشكەن يەتتە دۆلەتنىڭ باشلىقلىرى، يەتتە دۆلەت باشلىقلىرى پىرېزىدېنت جو بايدېننىڭ باياناتىدىن كېيىن، مەسىلەن، ئۇيغۇر ۋە كىشىلىك ھوقۇق قىرغىنچىلىق دېگەن سۆزلەپ بولغاندىن كېيىن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بۇ يەتتە دۆلەت بىز ئۇيغۇر مەسىلىسىنى ھەل قىلىمىز، دېدى. بۇ 9-ئاينىڭ 23-كۈنى بولۇۋاتقان ئىش. ۋەتەندىشىم، 9-ئاينىڭ 22-كۈنى بولۇۋاتقان ئىش. ۋەتەندىشىم، 9-ئاينىڭ 27-كۈنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى تاشقى ئىشلار مىنىستىرلىكى نېمە دېدى؟ بىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئۇيغۇرلار توغرىسىدا ياكى شىنجاڭ توغرىسىدا تەييارلىغان دوكلاتىنى قانۇنسىز دەپ ھېسابلايمىز. كۆردىڭىزمۇ مانىۋۇچىلىقنى؟ سىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى دائىمىي كومىتېتىغا ئەزا بولىسىز، قانۇنلۇق بولىدۇ. سىزنىڭ ئاغزىڭىزدىكى شۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتى تەييارلىغان دوكلاتمۇ قانۇنسىز بولىدۇ. ئەي خىتاي! دۇنيادا مۇشۇنداق مەنتىقە بارمۇ؟ بار. سەندىن بۇرۇن مەن جاۋاب بېرەي، شۇنداق مەنتىقە بار. بۇ كىمنىڭ مەنتىقىسى؟ خىتاينىڭ مەنتىقىسى. ھازىر گېپىمىزگە قايتايلى، چىن چۈەنگو يەتتە دائىمىي ھەيئەتنىڭ بىرسى بولۇپ كىردى يەرگە دېگەن گەپ. ئەمدىلىكتە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا جو بايدېن، بۈگۈنلەردىن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن دۆلەت بىخەتەرلىكى سىياسىتىدە يەنە بىر قېتىم ئۇيغۇر مەسىلىسىنى ئورتىغا چىقىرىپ، ئورتىغا سۆزلىگەندىن كېيىن يەنە 14-كۈنى دۆلەت بىخەتەرلىك ئىستراتېگىيىسى 12-كۈنى سۆزلەندى. 14-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە سېناتور جىم رىچ، سېناتور ماركو روبىيو، سېناتور بوب مېنېندېز بايانات ئارقىلىق سويقىرىم مەسىلىسىنى ئېغىزغا ئالدى. دېمەك، ئامېرىكا قوشما شتاتلىرى سېنى، ئۇيغۇر، ئۇنتۇپ قالغىنىڭ يوق. ئامېرىكا ئۇنتۇپ قالغىنى يوق. مانا مۇشۇ يەردە يەنە بىر سۆزلەيدىغان سۆزىمىز بار، ئۇنى ئەتىگە قالدۇرايلى. مەسىلەن، نېمە دېسىڭىز، بىز سىزگە، سىز بىزگە سۆزلەپ كېلىۋاتقان ۋەزىيەت ھەققىدىكى لېكسىيەلەردە ۋەزىيەتنى بىلىپ تۇرغىنىمىزدا، ھازىر يان تەرەپتىن چىقىپ كېلىۋاتقان يەنە بىر خىل ۋەزىيەت. ئۇ نېمە؟ بۈگۈن تور بېتىدە بىر نەرسە پەيدا بولدى. ئۇ راستمۇ يالغانمۇ، ئەتە كېلىدۇ. شۇڭا مەن سوئال قويدۇم. تەيۋەننىڭ ھاۋا مۇداپىئەسى ياكى دۆلەت مۇداپىئە ھاۋا ئارمىيىسى كۈچلىرى بىلەن خىتاينىڭ ھاۋا ئارمىيىسى كۈچلىرى ئاتموسفېرادا ئېلىشتىمۇ قانداق؟ ھازىر تەيۋەن تەرەپتىن بىر ئىككى راكېتا قويۇپ بەرگەندەك سۈرەت تور بېتىدە تۇرىدۇ. قالغان لېكسىيەلىرىمىزنى ئەتىگە قالدۇرۇپ قويدۇق. مۇھاكىمىنى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى سۆزلەيدىغانلىرىمىز مۇشۇ يەرگىچە.